جنت کو گورا نسوار بی۔ نسوار۔ ہمیں کہ چلیم کشوکے، گوشی واجہ جب تک چلیم رسی۔ جب تک چلیم رسی۔ آہی نبی فرمائے، اے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، جنت یک اشتے اللہ رب العالمین چہ سورا بنائیتا۔ جنت یک اشتے اللہ رب العالمین چہ نگرہ بنائیتا۔ جنتے کہ اللہ بنائیتا، جنت بلڈنگ، جنت لوگ، جنت جاگہ، جنت چار دیواری اللہ چو بنائیتگا۔ واجہ فرمان کہ یک اشتے اللہ رب العالمین سورے کتا، یک اشتے نگرہ کتا۔ پد اللہ نبی فرمان کہ اشتانی جوڑ دیگے واسطہ کہ مال استعمال بوتا، واجہ فرمان کہ آ زعفران مال استعمال بوتا، اللہ زعفران گما بنائیتا۔ انچو کہ بے شمے مستری ما وقتی کہ بلاک ءَ را بلاک سب برا ایر کناں جوڑ دیاں، مال دیاں، بتانا دیاں، اے ریکے گی، شرا ریک ما اور اشیا سیمنٹ مکس بوتا۔ اللہ رب العالمین اے سور و نگرہ اے، سور و نگرہ اے اشتے جوڑ دیگے واسطہ چی مال استعمال بوتا؟ زعفران استعمال فرمائے۔ پدیم اللہ نبی فرما کہ جنت سنگریزا، جنت کنکری، جنت سنگک اللہ رب العالمین مسک و عنبرے بنائیتگا، موتی و موتی اللہ رب العالمین بنائیتگا۔ اور دیم اللہ نبی فرما کہ جنت آک آ مسک و عنبرے گا، جنت آک آ مسک و عنبرے گا، مسک و عنبرے گا۔ اے جنت اللہ رب العالمین اے وڑ بنائیتا۔ تو من محترمیں دوستا، جاگہ دعا ہے کہ جنتی یا کہ جہنمی۔ اور جنت اللہ رب العالمین رحمتانی جاگہ اور جہنم اللہ رب العالمین قہر و غضبانی جاگہ، قہر و غضبانی جاگہ۔ اور اللہ نبی فرمائے، اللہ نبی فرما کہ قیامت روچا اولی نیکی مردمانی یک جماعتی کہ جنتا روتی، اولی جماعت، اولی گروہ۔ اللہ نبی فرما کہ آہانی دیمانی چہرہ چو چاردہی ماہ پیما روشنا باں، اے جنتا رونتی۔ اولی جماعت کہ جنتا رو، آہانی دیم چو چاردہی ماہ پیما روشنا بی۔ پدا واجہ فرما کہ دومی جماعت کہ جنتا روتی، آہانی چہرہ، آہانی چہرہ آسمان دیمے زیادہ روشنائی استالے پیما باں، اے حالتا جنتا رونتی۔ اولی مردم کہ جنتا رواں، آہانی دیم چاردہی ماہ وڑا روشنا باں۔ دومی گروپ کہ جنتا رو، ما آسمان دیمی ہما استال کہ درسی استالاں چی زیادہ درپشوکیں، چکموکیں اور خوبصورتی، آہانی چہرہ ہما درپشوکی استال پیما با جنتا رونتی۔ اور واجہ فرمائے، اللہ رب العالمین اے دوئیں ہر قسم جنتیاں، اے دوئیں قسم جنتیاں اللہ رب العالمین ہر یک را جنت توکا دو حور داں، دو حور داں کہ آ حورانا، آ حورانا ما یک وقت توکا ما 70 سبزی جوڑا گد گورا بیتی۔ چچو بھائی؟ 70 سبزی جوڑا گد گورا بی۔ اور واجہ فرمائے کہ اے حورانا کہ 70 جوڑا گد گورا اور اے حورانی خوبصورتی، جلواناکی، حسن و جمال ہمینچو تیز بیتی۔ واجہ فرمائے کہ ہما جوڑا، 70 جوڑا سبزی پوشاک کہ اے حورانا گورا، اے حورانا کہ گورا، واجہ فرمائے اے آہانی خوبصورتی، حسن و جمال انچو تیزی۔ واجہ فرمائے کہ اے 70 جوڑہانی سبرا کہ ہما حورانی اے پادے گپی اور اے پادے گپی توکا کہ مجگ مانی، اللہ نبی فرمائے کہ اے 70 جوڑہانی سبرا ہمی گپی توکے مجگ بھی ہم نظر آکے، مجگ نظر آکے۔ اے آہانی حسن و جمال، حسن و جمال۔ ہاں، اللہ رب العالمین حورانا اے وڑ حسین و جمیل بنائیتا۔ اور واجہ فرمائے کہ جنت توکا اللہ رب العالمین ہر جنتی ءَ را حور العین بھی ہم دا۔ مزنیں ٹیلگ والا، مزنیں چم والا حور اللہ رب العالمین جنتیانا عطا فرمائنی۔ اور واجہ فرمائے کدی کدی، کدی کدی روچے نہ روچے ہمیں حور جنت توکا جاگہ جمع باں اور آ جو ہستی اللہ تعریف بھی ہم کنا اور وتی شانہ بھی بیان کنا۔ واجہ فرمائے کہ آ نغمہ وانا، یعنی آ گانا جنا۔ بہترین انداز یا۔ انچیں وشیں آوازانی گوما۔ واجہ فرمائے کہ جنتی آ، من حورانی اے وشیں آواز ءَ اشکناں، آ جنتی حیران باں کہ چونیں وشیں آوازاں۔ واجہ فرمائے، گڑا حور چی گوشنت؟ حور وقتے کہ جنتکا ما ترنمے گوما، وش آوازے گوما، وقتی کہ یک صدائے کشن چی گوشاں؟ فرمائنا کہ نحن ناعمات، نحن خالدات، نحن راضیات۔ حور ہمے شعرانا وانا، ہمے گانا جنا کہ او جنتیاں، اللہ رب العالمین وقتی کہ مارا پیدا کتا، پیدا کنگا چہ بعد ما کدی بھی ہم ختم نہ باں، ما کدی بھی ختم نہ باں۔ اور نحن خالدات، ما ہر وقتا کہ ہر کسے لوگا بوتا، ہر وقتا ہمائی باں، آیا چی ما پہ گرگ نہ باں۔ ونحن راضیات، ما جنت توکا ہر جنتی وقتی کہ لوگ بانک بہ باں، ما آیا چی راضی باں، آیا کدی بھی چہ وتا چی ناراض نہ کناں۔ پدا دیما حور گوشنتے، چی گوشاں کہ مبارک باد لائقاں، مبارک باد لائقاں ہما مردم کہ آ مئے لوگ واجہ باں، ما آہانی لوگ بانک باں۔ واجہ گو اے شعرانا جنتی حور جنت توکا وانا اور جنتی ما آہانی آواز وتی گوشانی گوما اشکناں۔ اللہ نبی کرا واجہ فرمائیں، اہل الجنت جرد مرد۔ واجہ فرمائیں، اہل جنت، جنتی وقتی کہ جنتا رواں، واجہ فرمائیں، آ جوان باں، انچیں جوان باں کہ آہانی جسم سرا پٹ پن نبی۔ چہ نبی؟ جرد مرد۔ واجہ فرمائیں، انچیں جوان باں، انچیں جوان باں کہ آہانی جسم سرا پٹ پن نبی۔ انو ما رش پہ، مارا بروت پہ نا۔ ہاں۔ دگہ اضافی مود پہ۔ علماء لکھتا کہ صرف سوائے سرے مدا چی، جنت سرے مود پہ بھی کٹ نباں، کٹ بشوئی انسان۔ اور دومی، اللہ رب العالمین میں چاچو بروانا پکا۔ اے دومی جاگہ مدا چی علاوہ، سرے مد اور میں چاچو بروانے مدا چی علاوہ، اللہ رب العالمین باقی جاگہ مدا چی آنا پاک و صاف فرمائے۔ اور واجہ فرمائے، ہر جنتی کہ جنتا روتے، واجہ فرمائے کہ آئی عمر ما 30 سال قدر، چہ بی؟ 30 سال جوانی اللہ رب العالمین آئی را دنت، 30 سال جوانی اللہ رب العالمین آئی را دنت۔ اور اللہ رب العالمین فرمائے، واجہ فرمائے کہ ہر جنتی چم خود بخود آ سرمگ والا باں، گوئے کہ سرمگ کتگیں چم باں، انچو کہ محمد رسول اللہ صاحب، واجہ صاحب اوشا، واجہ چم دیستگا ہر وقت سرمگی بوتگا واجہ۔ ہر جنتی چم جنت توکا سرمگی بنت، سرمگ والا بنت، سرمگ والا با۔ اور پدا اللہ رب العالمین ہر جنتی آرا کہ جنت توکا شباب داں، جوانی داں، جوانی داں، اللہ رب العالمین آ جوانی آرا دوبارہ پچ نگی، آ جوانی سرا پیری نیت محترم دوستاں۔ اللہ انچی صحت داں، آ صحت سرا کدی بیماری نیت۔ اللہ رب العالمین جوانی داں، جوانی سرا پیری نے، صحت داں، صحت سرا جو ہستی ما مرض و بیماری نے، اللہ خوشی داں، خوشی سرا آ غم دوبارہ نے۔ اللہ رب العالمین جنت آرا بنائیں تا جنتیانی واسطہ۔ یک صحابی اللہ نبی کرا گوشتی، اللہ نبی، جنت توکا گھوڑا بی، جنت توکا گھوڑا بی، گھوڑے شوق، اسپے شوق۔ جنت توکا گھوڑا بی؟ اللہ نبی فرمائے کہ ہاں، ہاں، جنت توکا گھوڑا بی۔ وقتی کہ تو جنت آ روے، واجہ گو، وقتی کہ تو جنت آ روے، تی دلے توکا اے تمنا پیدا بی کہ منا گھوڑا ہی بی بی۔ اللہ رب العالمین ترا انچیں گھوڑا ہی داں کہ آئرا دو بانزل پہ بی، دو آئرا بانزل پہ بیتی، اور تو اے گھوڑے سرا بے، اور ہر جگہ یا کہ تی دل لوٹی ترا اے گھوڑا ترا ترینی اور بال کا ترا تری پوری مکملی جنت ترا پیش داری تی۔ واجہ فرمائے، تو چیا پریشان ہے؟ ہاں۔ اے مرد گپ ختم بوگا چہ بعد دیکھ کے پادا، واجہ جنت توکا اشتر بھی ہم بی۔ اشتر بھی ہم جنت چی بی؟ ہاں، سمجھو نا؟ واجہ زانت، واجہ کو اگر ما اشی، واجہ والا نبی زانت کاریا، اگر ما اے مردارا چو ساری مردے وڑا، شریں وڑیا چو جواب دیاں بی کہ انچو کہ گھوڑا بی، بانزل پہ بی، بال کا ترا ترینی ہر جگہ یا، ہاں، واجہ کا، واجہ چارے کہ اگر ما ایشی جواب اے وڑ بدیں، گڑا رندا دیکھ کے پاکی واجہ کو جنت توکا پاس بھی ہم بی، یا کہ آرام بی۔ گڑا واجہ گپا را مختصر کو، واجہ کو بابا گپا گوشدارے۔ واجہ گو، گپا گوش دارے، ہاں؟ ہر چیز جست مکنے کہ پس بی، گوک بی، ہر بی، چی بی۔ واجہ گو، بھئی ہر کسے کہ جنت ءَ رو، جنت ءِ توکا آئی دل ہرچی لوٹی آئی رسی بس۔ چاہے پس لوٹے، پس رسی، گوک لوٹے، گوک در رسی، ہاں؟ ہاں، پس گپا ختم کنے، بار بار جست مکنے۔ دیکھ مرد پادا۔ اللہ نبی و جنت توکا کشت و کشاری بی۔ ہاں، کشت و کشاری شوق ہے۔ ٹکو میں، ٹکو میں شوق ہے، جنت ٹکو میں۔ اب دنیا ٹکو بس نہ۔ جنت توکا کشت و کشاری بی۔ دے کشت و کشاری بیتی، زمینداری بی۔ اللہ نبی فرمائے، ہاں، ہاں۔ واجہ فرمائے، وقتی کہ تی دلے توکا کہتی کہ من زمینداری بکئی، واجہ فرمائے کہ بغیر تی محنتے گا زمین ننگار بی، زمین چی بی؟ زمین ننگار بی اور توم چنڈگ بیتی اور ہما یکی ساعتا، ہمیں یکی ساعتا ہما گلہ و جو تیار بیتی اور رنگ بیتی اور یکی ساعتا ما منانی من کوٹانی کوٹ گلہ و جو تیار بیتی۔ واجہ گو پرچہ نہ؟ اور ایک صحابی گوشگا لگی، اللہ نبی، اے مرد کہ پاد جست کو جنت توکا کشت و کشاری بی، واجہ منا لگی کہ اے انصار مدینہ ہے کہ انصار مدینہ والا زمین سر شوق ہے، اے انصاری لتے کہ جنت بی کشت و کشاری کا۔ یعنی ہرچی کہ تی دلے توکا، کہ تی جنت توکا اللہ رب العالمین تر عطا فرمانی تی۔ نو جنت توکا مار تو روا۔ یک مولوی صاحب بیان آ کہ اشی میں جنت توکا ہرچی لوٹے اللہ رب العالمین دا۔ یک کہ بزاں چلیم کشوکے، اشی واجہ جنت توکا چلیم رسی۔ جنت توکا چلیم رسی۔ مولوی صاحب گو، ہاں، جنت توکا چلیم بی ہم بس۔ بلے چلیم بغیر آسے گا نبی، چلیم مارا چے ضرورت بی؟ گڑا کو وروک نبی نا، آسے ضرورت اشکرے۔ شی گڑا بلے چلیم کو رسی، بلے چلیم میں آسے اشکرے واسطہ پر جہنم رو لوٹی۔ یہ جنت توکا اشکر وانی، جنت توکا اشکر آس، آس اشکر جنت توکا نیستی، گڑا ای آہن جاگہ جہنمی، گڑا ہمودا لوٹی۔ ہاں، گڑا اگر تو چلیم کشے، گڑا اپنے جہنم رو لوٹی۔ چکری بجا، نو آئے ہوشا۔ ما تبلیغ روگا، تم بیان بوگا، یک پٹھانی بولی، جنت کو گڑا نسوار بی۔ نسوار۔ ہمیں تو دنیا گند کش نسوار و پان پراگ و جیم و بیجر تو کی دیا، بیجر تو کاری اس دن دیوار گئی تھا۔ جنت کو نسوار گئی نے۔ ہاں، بھئی نسوار بی ہم بی، پٹھانی بولی، چا بی ہم بی، شیر بی ہم بی، شربت بی ہم بی۔ یعنی، مطلب چی، یعنی ہرچی کہ تی دل لوٹی اللہ رب العالمین عطا فرمائیں۔ ہاں، جنت ہمیں چیزے نام ہی نا۔ ہاں، جنت توکا چی تی دل لوٹی دنیا توکا نبی۔ ہرچی کہ تی دل جنت توکا لوٹی اللہ رب العالمین ترا عطا فرمائیں۔ چمیشا اللہ رب العالمین جنت را وتی رضا ہے جاگہ بنائیتا۔ جہنم را اللہ رب العالمین وتی ناراضی جاگہ بنائیتا۔ اللہ مارا جنت نصیب فرمائے۔